ڈی جی I S P R ءَ گوشتگ کہ عزم استحکام ءِ سرا سیاست کنگ بوہگ ءَ، سنجیدہ معاملات ءِ سرا سیاست کنگ باز مزنیں جیڑھے۔ راولپنڈی ءَ پریس کانفرنس ءِ نیام ءَ D G I S P R lieutenant general Ahmad شریف ءَ گوشتگ کہ پاک فوج ءِ ہلاف منظم پروپیگنڈہ ءِ گیشی کنگ بوہگ ءَ، اے معاملات ءِ سرا گپ کنگ بہ بیت۔ دروگیں پروپیگنڈہ ءِ سبب ءَ الم ایں کہ موقف پدر کنگ بہ بیت۔ فیک نیوز ءُ پروپیگنڈہ کنوکانی ہلاف قانون ءِ تہا فیصلہ کنگ ءِ جاہ ءَ آہاناں آزادی اظہار ءِ نام ءَ گیش جاہ دئیگ بوتگ۔ پاک فوج ءِ ربالکار ءَ گوشتگ کہ آپریشن عزم استحکام ناشرکاری ءِ ہلاف جامع مہمے۔ آپریشن عزم استحکام باز ہاسیں ءُ بنیادی معاملے۔ روکیں سال سیکورٹی فورسز ءَ 22409 انٹیلیجنس آپریشن کتگ۔ آپریشن ءِ نیام ءَ 31 مطلوب ناشرکار ہوار 398 ناشرکار جنگ بوتگ، جبکہ 137 آفسر ءُ بازیں ورناہاں شہید بوتگاں۔ ہمک روچ 112 آپریشنز کنگ بوہگ ءَ۔ لیفٹیننٹ جنرل احمد شریف چوہدری ءَ بنوں ویل ءِ درگت ءَ گپ کنان ءَ گوشتگ کہ کینٹ ءِ سرا ارش ءَ چہ ہشت ورناہاں شہید بوتگاں۔ امن مارچ ءَ سلاہ بندیں مردم ہوار بوتگاں، آہاناں تیرگواری کتگ۔ مچی ءِ کنٹرول کنگ فوج ءِ نہ بلکہ صوبائی حکومت ءِ ذمہ واری اے۔ بنوں ءِ ویل ءِ سرا مہلوک ءِ پرامن احتجاج بوہگ لوٹی، ناشرکارانی ہلاف مارچ بکناں، بلے وتی صوبائی حکومت ءِ ہلاف زہرشانی کنگ نہ لوٹی۔ فوجی ءَ ایس او پیز ءِ ردا درست رد عمل داتا۔ 9 مئی ویل ءِ درگت ءَ گپ کنان ءَ D G I S P R ءَ گوشتا کہ 9 مئی ءِ منصوبہ ساز ءَ وہدے کہ وتی گڈی آسرد ءَ سر نہ کنی، ملک ءِ تہا برانز ءُ ہنگامہ گیش be. D G I S P R ءَ گوشتا کہ 9 مئی ویل ءَ ہوار مردماں، سہولت کاراں، منصوبہ ساز ءَ ڈیل دئیگ بی، گڑا ملک ءِ جاورحال گیش نگیگ باں۔ وش نیوز، راولپنڈی۔